أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. قالي مسلمان ما قالي برايم مؤمن أمد صحبة أخي إيرودا بحثا عرض قدسي جامعة قدسي أرض غزة أرض شام بحثا ومملكة مبارك بكن أمن ميزين القرآن والسنة أرض قدسي جامعة أقصى كالكي بحثيت كن أو أرض إسلامية قيمة جامعة أقصى زيادة مزنا لبام السمانة. ربي عزتي عبد خو محمد صلى الله عليه وسلم مسجد الحرم دي شبكي دا بروح جسدي ويبرا مسجد الأقصى أواكو دوراوي فضل مباركة فضل أهل إيمان تدنا مباركة فضل أهل خدا تدنا مباركة ملتك gerçekten askeri خدا تدیا مباركة بالتوي فيكي خواب تبي داري خواب تبي عرضا خواب مباركة. ربي عزتي آياتي دا دبي باركنا حوله نسبة بركة دي بالخوضة دبي مدوراوي مبارك كريا قابا رب عز وجل بركة به تشتكي أو بركات بنهايتها أو بركة عرض شامي أرض مقدس أرض قدسي حتى قيامة حبي وحياة وهر حبي. ربي عزتي پیغمبر صلى الله عليه وسلم جامعة قدسي برا حضور أخوة لتوي آسيمانا داوي درباس كرش حتى كوچو غاشتا سدرت المنتهاي. ربي عزت الويدي جمال خوشاني پیغمبر دا جلك هدية دانا پیغمبر صلى الله عليه وسلم دفقر دا ديسا پیغمبر حتى جامعة أقصى أرواح پیغمبر همي هاتون زيارتا پیغمبر الويدي پیشا تفي پیغمبر لميش كرش پیغمبر گلک آیت خدا گلک تشتی عجیب مخلوق خدا دیتن في إسراء ومعراج قدر مسجد أقصى قدر أرض شامل با مسلمانان زيادة شبوية چونكو artık پیغمبر پشفت شو جامعه حرمه چویا جامعه أقصى جوری چو آسیمانا و گره جهاتی دا دوی ده تبی پیغمبرارا ارواح تبی پیغمبرارا görüşmüş bu yer peşyav almış kiya eftişte ki mazına iltifata ki mazına bal camia aksayı ve bal ardı şami ve gerçekten o ardaka mübareke her vakit ko Xuda beji liser ruye ve ardı gelek peygamber hatna dünyayı gelek peygambera
وظیفه پیغمبری سر روی ارض کرنا او جه هجرت ابراهیم پیغمبره وقتی خلق حران ابراهیم علیه السلام دا آگر دا شوتان بانا بیا ابراهیم نکرن ابراهیم علیه السلام ترکوا کر ارض قدسی ارض غزه ابراهیم علیه السلام قبول خکر و ارض غزه و جه هجرت ابراهیم پیغمبر ابراهیم پیغمبر پیرک کوی اولاد کوی لارض غزه والقدسی بو پیرکو زارو کی دیجی مکه ها مکرم بو جامع حرم بر کعبه بو demek ki ev her du jî meskeni İbrahim peygamber têne ad kirin. Kudüs jî meskeni İbrahim'e û Mekke jî meskeni İbrahim'e. Kurekî İbrahim Mekke'ye dava bûye peygamber û li wê de peygamberî daye meşandin û nesla wî li wê de zêde bûye İsmail kurekî wî jî İshak li Qudsê maye Qudsê peygamberî kiriye zarê wî nesla wî li ser erda Qudsê xizmeta İslamê û dînê İslamê kirine. Hatta kurê Yaqub Camiya Qudsê piştî Camiya Heremê bi 40 salî ava kiriye. Süleyman peygamber ji nû ve kiriye. Xizmetê gelekî mezin peygambera ji Camiya Qudsê re kirine. Di dünya Müslümana da sê camiyê bi hurmet û azamet hene. Ew jî Camiya Herema Mekke heye. Camiya Peygamber sallallahu aleyhi ve selleme ewa ku rewda wî têde ye û Camiya Qudsê ye. Di qiblê Müslümanan hene. Ya ewwel Camiya Qudsê ye ya dî Camiya Heremê ye yani Kabe ye. Dînê İslamê ji Mekkeyê dest pê kiriye. Li Medînê dînê İslamê belav bûye ancak wê li Şamê kemalê bibîne. Ew dewleta İslamê ku yê ser nehca nubûwetê bê ava kirin hadîsê peygamber ev fêm dikin ku wê li ser erda Şamê li ser erda Qudsê piştî ku Yehûd ji wê de tard bibin dewleta İslamê ser nehca nubûwetê yê li ser erda Qudsê te'sîs bibe înşallah. Ji ber ku erda Şamê erdekî mübarek e erdekî bi bereket e tarîxa wê bi herb û qîtalê derbas bûye. Wê bi herb û qîtalê derbas bê gorê hadîsê peygamber gelek tiştê mezin belayê giran wê ser vê erdê safî bibin. Fitna van Yehûdiyan agirê wan wê li ser vê erdê bitefe înşaallah. Deccal û fitna wî wê li ser vê erda Şamê xelas bibe. Ew zulma xaçliya ehlê Xerbê ew ittifaqa ehlê kufrê wê li ser vê erdê bitamre înşaallah. Xilafetekî ser nehca nubûwetê ne wekû saltaneta Emewiya, Abbasiya, Osmanliya xilafetekî tam li ser nehca nubûwetê wê ser vê erdê bicî bibe înşaallahu teala. Ew tehlîka Yacûc û Mecûcan wê ser vê erdê nemêne înşaallah. Ew taîfa haq ew Müslümanê heqîqî li ser vê erdê
وي هر هبن يزائل نبن حضرت مهدي ويل سلفي أرضي حكم بكي حضرت عيسى وين نازل سلفي أرضي ببي أما في صحبة أخل في دي بقدين إن شاء الله تعالى لجلسة جديدة أمد دوامة بحثاج أرض فلسطين إسلامي الجامعة أقصاي مش حالي مسلمانة إن شاء الله أبي دوی جلسة خوی دیده بحثی جوا ایشا بکن خود تعالی قدس شریف ناب پنچه إسرائيل خلاص بكي خود تعالی وی بقرين آزادية ويبيخي نصيب متبه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.